السلام عليكم. الوغ بالنسبه لهذا الفيديو اللي غادي نديرو ان شاء الله اليوم هي الكوريجي ديال ليكزام ديال الاس ام بي ديال لا فاكولتي دي سيونس دو رابا، دونك FSR 2018 سيسيون نورمال. هذا هو المونتاج اللي عطاونا واحد المونتاج فيه un transistor bipolaire واحد transistor à effet de champ. La première question, قال لك établir le schéma équivalent, le schéma en régime statique. Schéma en statique. Et باش نديرو une première analyse لهذا المونتاج. شنو le rôle ديال هذا le transistor bipolaire? C'est كيدير l'amplification de signal. Donc هذا transistor bipolaire كيدير l'amplification. Le rôle ديال هذا transistor à effet de champ بحال un switch. Donc غادي un switch اللي كيكون عنده غير on or off. Donc automatiquement on va comprendre que هذا transistor qui amplifie le signal يعني غادي يكون في le mode normal actif. وهذا خصو يكون في لو مود ساتوري. داكور، دونك عليها غادي نخدموا هذا بالنورمال اكتيف وهذا بالساتوري. داكور، دونك عليها قلنا بان هذا غيلعب ليا لو رول ديال ان سويتش. بالنسبه لو شيما في الريجيم ستاتيك كما كنا شفنا سي كو الكوندونساتور تيولي il va se comporter comme un fil ouvert، يعني غادي نديتاشيو هاد لا بارتي كامله ونديتاشيو هاد لا بارتي كامله وغتمشي لي حتى هاد الكوندونساتور سي جي. و بيان سور دونك غتمشي لي حتى سميتو هاد لاليمونطاسيون فاريابل. دونك شنو يبقى ليا فينالمون؟ يبقى ليا هاد لو بون ديال هاد لي دو ريزيستانس اون باراليل R2 R1. هنا لو ترانزستور بيبولار ديالنا RC غتبقى بيان سور غتبقى لينا حتى لاليمونطاسيون VCC. وهاد لو نو غيمشي ليا لو ترانزستور à effet de champ, le drain gris des sources. هنايا c'est RE, donc RE et RS. donc RL اللي تمشي ليا مع هاد الكوندونساتور اللي غادي يولي كوم ان سيركوي اوفير. فوالا هذه هي الشيما في الريجيم ستاتيك. دونك هنايا غير pour faire attention بالنسبه لو سونس دي كورون. هنايا سي لو سونس ديال اي بي. Donc il y a le courant de base. Bien sûr, IC c'est fait le sens هذا IC. هذا c'est le sens ديال IE, courant dans l'émetteur. Et donc le VGE غتكون عندي ال VGS هنايا. هذا c'est VGS. هذا c'est VDS. كما قلنا بالنسبه للترانزستور effet de champ في المود ساتوري سي كو تيكون عندنا الاي جي ايكال 0 في جي اس انفيريور ا 0 et VDS supérieur à 0. المهم هادشي غير دي رابيل لا بارتي القديمه ديال الكور. وفي لي دوني ديال ليكزيرسيس كانوا عطاونا كو VBE ايكال 0,7 فولت وعطاونا بيتا est égal à 170, يعني très supérieur à 1, يعني on peut dire que IC pratiquement égal à IE et on peut dire que IC est égal à bêta IB. donc هذه بوحدها كتعطينا que IC pratiquement égal à IE. المهم هادشي غنحتاجوه من بعد et que IC est égal à bêta IB. quoi d'autre عطاونا في les données؟ عطاونا la tension d'Early tend vers l'infini et عطاونا VP tension de pincement بالنسبه للتك est égal à moins 3 volts. alors une petite simplification نقدروا نديروها لهذا لو مونتاج. شنو هي السامبليفيكاسيون اللي نديرو؟ هي كو هاد لو بون ديفيزور نقدروا نديرو هنايا ترانسفورماسيون ديال تيفنان. دونك اش غادي يولي عندنا هنايا؟
de la partie RC RE هي شنو تولي عندي هنايا تولي عندي هنايا ريزيستانس دو تيفنا وهنايا un générateur un générateur de تيفنا peut-être هي لا ماس ولا بغيتو نجرو لهنا نديرو ماس كومون ça sera la même chose donc هنايا ار تيفنا وهنايا او تيفنا وهاد لا بارتي غنكملوها عاديه كما كانت دونك هنايا سي في سي سي VCC, il y a une masse, et voilà, donc on a transistor à effet de champ, ici c'est la résistance RS. Alors ici c'est VGS qui manque là, ou c'est le courant dans la grille, IG, ici c'est la grille, drain et source. Voilà, donc هذه درناها غير pour simplifier le montage كيجينا plus simple كيتلغى لينا هاد لو نو d'accord or que RT كيفاش غنديرو باش نلقاو RT c'est R2 parallèle à R1 donc avec RT c'est R1 parallèle à R2 et Thévenin شنو كنديرو في Thévenin كنديرو هنايا le diviseur de tension donc le diviseur de tension يعني عندنا R2 و R1 la tension Thévenin هي هاد la tension هادي ولا طونسيون الكبيره هي في سي سي يعني هذا المونتاج غنتخيلوا هاد لا بارتي هادي غنتخيلوها دايره بحال هكا R2 R1 هذه R2 هذه R1 حنايا ها هي او تيفنا هي هذه هي او تيفنا وهذه كامله سي في سي سي علاش باسكو راه عندنا اليمونطاسيون في سي سي كومون هنايا دونك هذه سي في سي سي الوغ بغينا او تيفنا كنديرو ديفيزور دو طونسيون سي la résistance considérée sur la somme des résistances fois la tension كبيره donc E تيفنا est égal R1 sur R1 plus R2 fois VCC VCC عندكم R1 عندكم هادشي كله عندكم donc on peut calculer E تيفنا et on peut aussi calculer R تيفنا ياك alors هذا المونتاج ولا لي simple. Alors les questions, la première question قال لك لقى ليا déterminer la valeur ou la calculer le courant IC. Donc IC c'est-à-dire le courant dans le collecteur. Alors il est جينا دابا le montage simplifié اللي عندنا هنايا. شحال من مايل عندنا هذه كامله 60 مايل عندنا هذه 60 مايل عندنا هذه 60 مايل voilà et on peut considérer هذه كامله حتى هي une مايل. شنو هي لا مايل يعني خصني نبدا من واحد لونطري فيغ اون سورتي داكور يعني من لا ماس فيغ حتى الفي سي سي دونك بالنسبه لاي سي فين كاين اي سي هو هذا هو الكورون اي سي ولكن دونك هذا هو اي سي يعني نقدروا ناخذوا هاد لا مايل كامله مي هاد لا مايل كامله عندنا فيها دي غروندور اللي ما عندناش بحال اي دي اللي من بعد غير هادي يجي في لا كيسيون سويفونت دونك هاد لا مايل ما خداماش اور اون بو prendre هاد لا مايل هادي شنو فيها اي او وحنايا كنعرفوا بلي راه كي قلنا في الاول اي سي براتيكمون ايغال اي او ياك دونك نقدروا ناخذوا هاد لا مايل ومن بعد نعوض اي او نديرو بلاصتو اي سي دونك هادي سي اي او الوغ نسميوها ام 1 لا مايل 1 دونك ام 1 نو دون في لا لوا د مايل شنو كيعطينا هنايا موان او تيفنا plus R Thévenin fois le courant. Le courant, le courant, c'est le courant IB. Donc c'est R Thévenin fois IB. شنو آخر عندنا plus VBE. On a le courant entre la base et l'émetteur. Donc plus VBE plus RE IE est égal à quoi? Est égal 0 avec IE est pratiquement égal à IC. Donc on peut dire que IC égale, ça fait qu'on a IC, on dit donc égal à quoi? Attention, donc on dit IB. Donc IB égale à quoi? Égale à IC sur bêta. Parce qu'on a dit que car bêta est très supérieur à 1.
D'accord? Parce qu'on a dit que bêta est égal à 170. Donc, IC est égal à bêta IB. Donc, on remplace fait de l'équation. Je n'aurais dit qu'on est na. Et qu'on est na moins ET venin. Pardon. Moins ET venin plus RT venin fois IC sur bêta. D'accord? Plus VBE plus RE fois IC est égal à 0. Donc, on a remplacé IB ou IE les valeurs d'IE par rapport à IC. Donc, finalement, on va factoriser IC هنايا وغنجيبو هادشي كامل للجهة الأخرى غتعطينا IC égale ET venin moins VBE divisé par RT venin par bêta plus RE. Donc, هذه هي l'expression ديال IC. وبالنسبه للكالكول نيميريك هادشي كامل راه عندكم هادي عندكم ET venin و RT venin راه on peut le calculer في le début. D'accord? Donc voilà, هادشي pour la première question, déterminer IC. La deuxième question, déterminer VGS. Fini VGS. Voilà, هادي VGS, c'est la tension entre la grille et la source. بالنسبه le transistor à effet de champ. Donc بالنسبه le VGS, qu'est-ce qu'on va faire? On va bien sûr exploiter la loi de Maille. Finalement, il y a la maille qu'on va choisir. Donc, il y a bien sûr une maille qui contient de la partie Ali. D'accord? Donc, on peut prendre de la maille kbira, Ali. Or, de la maille VCE maintenant. Sinon, on peut prendre de la maille une masse. Si je m'explique une masse, elle est commune. C'est-à-dire, soit on a هنايا ونحطها هنايا ونحطها هنايا. Voilà, هي درتها هنايا. نقدر نديرها هنا. D'accord? Donc, إلا خديت هاد لا ماس من هنا حتى لهنايا راه هادي اون مايل. دونك إلا مشيت من هنا حتى لهنايا. علاش؟ باسكو إلا مشيت من هنا حتى لهنا في سي سي عندي ار سي اي سي عندي نهبط لهنايا في جي اس هي اللي تنقلب عليها و ار اس فوا اي اس. اي اس جو بونس عندي. علاش؟ باسكو في لي دوني راه عاطينا اي دي و عاطينا اي اس. فوالا. دونك عاطينا اي دي و عاطينا اي اس. فوالا راه عاطينا اي تي. وفي سميتو في التك polarisation في saturation ID est égal à IS. Donc ID est égal à IS. Donc on peut exploiter la qadia. Voilà, on peut calculer VGS. Alors la relation اللي عندنا اللي غنتيريو من لا لوا د مايل هي موان نسميو هاد لا مايل هادي نسميوها M2. دونك هنايا حتى لهنايا فوالا هادي نسميوها M2. وهادي مايل M2 اش غتعطيني؟ M2 غتعطيني نبدا من هنايا. فوالا نبدا من هنايا موان RSIS moins VGS moins RCIC plus VCC est égal à 0. Ou là, on RSIS plus VGS plus RCIC moins VCC est égal à 0. Mais dans les cas, on peut multiplier par le moins. Donc, moins RSIS moins VGS moins RCIC plus VCC est égal à 0. Or, IS pardon est égal à ID كما قلنا. وحنا ID كاينه واحد لا فورمول كاينه في الكور سي كو ID égal à quoi? ID est égal à K, la constante K fois facteur de VGS moins VP, la tension de pincement au carré. D'accord? هذه في الكور. et عاوتاني K l'expression ديال K حتى هي كاينه في الكور سي كو K est égal à quoi? est égal à IDSS divisé par VP au carré. هذه راه عطاوها لنا في l'examen وهذه حتى هي عطاوها لنا في l'examen. Donc on peut calculer la valeur de K. Donc هي K عندنا. Donc نرجع. Alors ID est égal à VGS. Alors est égal à une expression اللي فيها qui contient VGS. وحنايا شنو بغيت VGS. VGS راه هي عندي هنايا وتكون عندي حتى في ID. Donc نجي نعوض هنايا. اش تبقى ليا هي moins RS fois
شنو fois IS يعني fois ID يعني fois هاد l'expression كاملة c'est-à-dire fois K facteur de VGS moins VP le tout au carré هاد moins VGS moins RCIC voilà plus VCC est égal à 0 donc قضية فيها إلا لاحظتوا فيها VGS au carré وفيها عاوتاني VGS وفيها هادو qui vont devenir des constantes qui sont des constantes parce que هادو déjà ils sont donnés donc راه تخرج لي finalement une équation de deuxième degré donc غنجي غادي نشرح هادي donc غادي تعطيني هي c'est moins RS K facteur de VGS au carré moins 2 VGS fois VP plus VP au carré. Le tout moins VGS moins RCIC plus VCC. عندكم يخلعوكم هاد قوة لي كالكول وهاد لا فورمول طويلة راه سي غيان راه درت غير الاخر المتطابقة هامة ليدونتيتي ريماركابل نيميرو 2 دونك هنايا غادي نشر غتعطيني هي موان ار اس K fois VGS au carré moins donc il y a 2 VP moins mal moins ben ça devient plus moins 2 plus 2 VP fois RS fois K fois VGS add moins VP carré fois RS fois K add moins VGS add moins RCIC add plus VCC est égal à 0 donc إلا لاحظتوا هنايا VGS غنشد هاد VGS هادي نفاكتوريزي VGS هادي فيها الكاري غنخليها تال كلي ما عندهاش وحده اخرى فيها الكاري موان RS فوا K فوا VGS كاري دونك هادي كامله نعتبروها بحال A بلوس فاكتوريزي هنايا VGS اش بقى لي هنايا 2 VP RS K moins 1 fois VGS دونك شديت هادي وهادي فاكتوريزيت ب VGS عاد هادشي اللي بقى ليا هي موان VP كاري RS K عاد موان RCIC عاد بلس VCC égale à 0 دونك هنايا جو فوز انفيت انكم هادي سي اون فالور A هادي سي اون فالور كي est B وهادي سي اون فالور كي est C جو فوز انفيت انكم تحسبوهم بكالكولاتريس دونك ديروا لابليكاسيون نيميريك راه ساهله هادي راه هي اي دي اس اس على في بي هادي معطيه لك دونك تو بو كالكولي ك ار اس عندك في بي عندك ار سي عندك اي سي عندك في سي سي عندك كلشي هادشي عندك دونك فينالمون واش غتلقى ا في جي اس او كاري بلس بي في جي اس بلس سي ايغال 0 دونك انا كنت درت لي كالكول نيميريك ما عنديش البرويون مي je me rappelle عطاتني هنايا دو فالور donc عطاتني deux valeurs de VGS qui sont négatifs les deux d'accord donc les deux ils sont négatifs donc هنايا comment on va sélectionner donc هنايا نهضروا de façon générale مي غديروا دلتا وغتلقى ليا supposons لقيتي deux valeurs يعني VGS 1 و VGS 2 comment tu vas sélectionner donc عندنا واحد la condition في الcours c'est que VGS قلنا في الاول قلنا راه انفيريور ا 0 ياك وعندنا واحد كونديسيون اخرى خصها تكون supérieure à VP c'est-à-dire supérieure à la tension de pincement or VP عطاوها لنا سي moins 3 donc VGS تلقاها غتاخذ لا فالور كي كونكلوز entre moins 3 et 0 et sûrement وحده فيهم اللي غتكون elle va satisfaire هاد la condition voilà حنا لقينا VGS bien alors la deuxième question c'est de déterminer ID, le courant dans le drain. Donc le courant de drain ID, هو عنده واحد لا ريلاسيون اللي كنا قلناها ديجا في الاول ها هي c'est que ID est égal à K facteur de VGS moins VP le tout au carré وهنايا راه لي كيسيون لونشينمون ديالهم ماشي كوينسيدونس راه نطلبوها لك حتى قالوا كالكولي VGS. Donc IT, on sait bien que IT est égal à K, facteur de VGS, moins VP,
le tout au carré. Donc هذه question سهلة bien sûr إلا حسبتي VGS. Donc VGS حسبناها من السؤال اللي قبل وتعوضوا هنايا وك راه سي IDSS divisé par VP carré. Donc le facteur de VGS moins VP le tout au carré. Voilà, donc là c'est pour le calcul ديال ID. هادو كاملين راه question 1. يلا question 1. La deuxième question شنو طلبوا فيها le calcul ديال RP, la résistance entre la base et l'émetteur ديال transistor bipolaire, et GM, ce qu'on appelle la transductance ديال le TEC. Alors بالنسبه ل RP سهله. RP كنا شفناها ملي كنا درنا الموديل في الريجيم ديناميك ديال الترانزستور. كنا لقينا بان دي بيتا RP ديال بي باردون على باز هذه هي RP هذه وهذا سي ليميتور هنايا داك الجينيراتور de courant بيتا اي بي اتسيتيرا ما يهمناش. دونك RP هي هذه لا ريزيستانس RP شنو قلنا كتساوي لنا هي la tension VT divisée par le courant de la base. Donc RP, voilà, RP est égal à IP divisé par VT, la tension VT. La tension VT راه معطيها لكم هي la tension هي la tension VBE هي la tension de seuil. D'accord? Donc VT sur IB. Ça fait IB اللي عندك كتعوض به سينو ما عندكش كتعوض ب IC. ديجا كنا حسبنا IC في السؤال اللي قبل. Donc IC c'est quoi? C'est bêta IB. Donc IB c'est quoi? C'est IC sur bêta. Donc il y a VT sur IC sur bêta. C'est-à-dire c'est bêta fois VT sur IC. Voilà. VT عندك bêta عندك و IC عندك. Donc il reste à faire l'application numérique. D'accord? Alors, je passe d'abord le GM. GM, la transductance GM. GM est égal à quoi? Est égal à deux relations في الكور ديال التك. عندها C2 sur la valeur absolue ديال VP fois le racine ديال IT fois ITSS. صافي. Sinon, إلا جيتي بغيتي تعوض ID بهاد لا فالور ديالها هادي كفاكتور دو في جي اس اتسيتيرا اتسيتيرا وكتقدر تعوض اي دي اس اس بهاد لا فالور هادي سي كا فوا في بي كاري. دونك تو فا سامبليفيي اتسيتيرا اتسيتيرا تقدر تخرج في لا دوزيام ريلاسيون اللي هي ايغال دو كا فاكتور دو في جي اس موان في بي. دونك مزيان تاخدوهم بجوج باش في ليكزارسيس على حساب لي دوني اللي عندك. الا كانت عندك في جي اس و في بي دونك تستعمل هادي. سينو كان عندك اي دي و اي دي اس اس تستعمل هادي. وهنايا راه هنا تقدر تستعملهم بجوج باسكو دابا عندك بجوج اي دي ديجا حسبناها و في جي اس ديجا حسبناها و اي دي اس اس و في بي راه عاطينهم لينا. داكور صافي كيبقى لك غير لو كالكول نيميريك. فوالا دونك هادي سي بور لا دوزيام كيسيون. الوغ نشوفوا la troisième question. La troisième question قال لك سيدي établir le schéma en régime dynamique. Le schéma en régime dynamique alors في الريجيم ديناميك اش كنديروا كنديروا ماشي العكس مي بون بالنسبه لي كوندونساتور في الريجيم ديناميك كوندونساتور اش تيوليو كور سيركويتي يعني كيوليو ان فيل فيرمي. بالنسبه لي جينيراتور دو طونسيون كونتينيو اش تيوليو ماس يعني كنطفيوهم تيوليو ماس. داكور فوالا هادشي اللي كاين. وبالنسبه لو ترانزستور بيبولير شنو غادي تيولي لنا في الشيما ديناميك ديالو اللي هي تولي داير بحال هكا كي درت عاد دابا. هنايا ان جينيراتور دو كورون بيتا اي بي
Voilà, هنايا c'est la base, هنايا c'est le collecteur, et هنايا c'est l'émetteur. D'accord. Donc بالنسبة هنايا كتكون واحد لا ريزيستانس هنايا ياك اون باراليل غير هي لا ريزيستانس كتساوي لي شحال كتساوي لي لا طونسيون دو رلي ديفيزي بار لو كورون اي سي. اور لا طونسيون دو رلي هما عطاوها ليا طون فيغ لانفيني دونك هاد لا ريزيستانس اون باراليل elle va être négligeable دونك يبقى لي لو موديل هو هذا. داكور. بالنسبه للتيك حتى هو لا ميم شوز ترانزستور افي دو شون تولي عندي ديك لا ريزيستانس اونتر لا غري اي لو دران نيجليجابل دونك تولي عندي هنايا دي دران ديريكتومون وهنايا لا ترانسدكتونس جي هنايا لا سورس. فوالا هادشي اللي كاين. دونك هنايا لا سورس وهنايا جي ان فوا في جي اس. فوالا دونك نرجعو دابا للمونتاج ديالنا ونحاولوا نعوضوا به هادشي اللي شفنا دابا. دونك نبداو. الوغ بالنسبه ها هو المونتاج اللي عندنا. الوغ غنبداو من هنايا. هادي غتولي سيركوي تولي فيل فيرمي. هادي ار تي غتهبط باراليل وهادي هنايا غنعوضوا بالموديل ايكيفالون ديال هذا ديال الترانزستور. الا لاحظتوا واحد القضيه هنايا هادي تولي فيل فيرمي vers la masse. Donc اش غيطرا لهاد الار او غتكون سيركويتا. دونك غتكون سيركويتا ما غتبقاش دونك ما ناخذوهاش في الشيما ايكيفالون في الديناميك باسكو هادي كور سيركويتاتها صافي. وهادي غتولي عاوتاني فيل فيرمي وغتولي عندي ار اس باراليل ا ار ال. فوالا هادي هي لا سورتي. و ار سي غتولي ليا مع لا ماس باسكو هنايا في سي سي غتولي اون ماس ولو دران حتى هو غيولي ليا مع لا ماس. داكوغ. فوالا نحطو هادشي سور لو بوين براتيك. دونك غادي يولي عندي هنايا لا طونسيون فاريابل ديالي ها هي غتمشي ليا قلنا اون باراليل مع ديك ار تي. شوف غادي نجمعو هادشي كامل في الاخر ندير ماس كومون. ها هي نديرو كاع من الاول ماس كومون. داكوغ. دونك هنايا ار تي و ار تي فين غتمشي ليا؟ غتمشي ليا لا باز باسكو ها هي ار تي. من ار تي غنمشي لا باز. دون لا باز شنو قلنا لا باز باش نعوضوها؟ فين هي لا باز؟ ها هي هادي لا باز. من لا باز شنو كاين ار بي. داكوغ. دونك من لا باز غتمشي لار بي ومن ار بي فين غيمشي ليا ليميتور. وليميتور فين قلنا ليميتور غيمشي ليا لا ماس. داكوغ. لا ماس. دونك هنايا دونك غنمشي ديريكتومون من ار بي اون باراليل لا ماس. دونك هي ار بي فيغ لا ماس. دونك ار بي. داكوغ. فوالا ومن ار بي غادي نمشي نكمل لو موديل ديال لو موديل في الريجيم ديناميك ديال الترانزستور كيمشي من لا باز فيغ ار بي من ار بي ليميتور من لا ماس ومن لا ماس غادي من ليميتور غادي نطلع لو جينيراتور دو كورون. فوالا اللي هو بيتا اي بي. فوالا من الجينيراتور دو كورون كيمشي للكوليكتور. والكوليكتور في ستاتيك فين غيمشي ليا الار سي اون باراليل مع لا غري. داكوغ. دونك غادي نجي غادي ندير واحد لو نو غادي نحط فيه هنايا ار سي. فوالا ار سي فين غيمشي ليا فيغ لا غري. دونك غادي يمشي ليا فيغ لا غري. دونك هذه هي لا غري. فوالا. والموديل في الديناميك ديال الترانزستور فين هو تك هاي لا غري. دونك نكمل هنايا الموديل ديناميك غنحطوها لا غري غتمشي هي فين هنايا غادي نهبط هاد الجينيراتور هذا هنايا جينيراتور. دونك غادي يعطيني هكا جي ام في في جي اس. ابري فين غادي نمشي هنايا سي فيني لا سورس. دونك هنايا لا سورس نشوفوا لا سورس فين غاديه ليا في الجينيراتور. لا سورس غتمشي ليا هاي شوف هنا لا سورس غتمشي ليا الار اس اون باراليل ار ال. دونك من لا سورس غادي نزيد هنايا ار اس وغادي نزيد هنايا ار ال. فوالا نبينا عليه السلام. دونك هذه هي في زيرو في سورتي ولا في زيرو ولا سميوها اللي بغيتو. هي لا طونسيون بون ديال لا شارج.
وهنايا VI tension d'entrée. دونك هذا هو الشيما في الريجيم ديناميك. داكوغ دونك كنمشيو دقه دقه كنحاولوا نحترموا هاد لي ريغل اللي كنا درنا وهادشي راه ديجا شفنا في لي زيكزارسيس اللي كانوا في لي تي دي قبل. الوغ لا كيسيون اللي نتوقعوها ديما وهي اللي كاينه حتى في هاد ليكزام هي وراه سميتو كيقول لك كالكولي لو غان كالكولي لا ريزيستانس دونتري لا ريزيستانس دو سورتي صافي هادشي اللي كاين. بالنسبه لو غان اون طونسيون افي AV est égal à quoi? Est égal à V0 sur VI. V sortie sur V d'entrée. D'accord? Or, ce qu'on dirait, c'est toujours V0 en fonction du courant. Le courant l'oulani. Après, le courant en fonction du VI. Ça fait chili qu'on dirait. Donc, c'est pas très grand chose. Donc, il y a un générateur de courant. On a une tension VGS. En fait, c'est un générateur de courant, mais on a un courant, donc on a une tension VGS. Cette VGS, c'est VG moins VS. Nous voyons VG, le potentiel VG lié à quel courant? Ou nous voyons le potentiel VS, c'est quoi? Ou la tension, on peut une relation de tension directement. Alors, nous voyons bien. Alors, V0 égale à quoi? V0. Donc, qu'est-ce qu'on a? V0 كتساوي ليا هاد la résistance équivalente ديال en parallèle fois هاد le courant. D'accord? Donc l'exercice اللي فات كنا درنا موان علاش حيت كان عندنا هنا ان ترانزستور بيبولار وكان عندنا جينيراتور دو كورون هابط لتحت. اور كو هنايا عندنا في لو ميم سونس دونك هنايا في لو سونس انفيرس باردون ديال في 0 باسكو هنايا طونسيون او بورن ديال ان ريسبتور. لو سونس ريسبتور سي كون طونسيون الكورون عندهم ان سونس انفيرس. D'accord? Donc, le sens émetteur, il y a le même sens, le courant de tension. Donc, V0 égale à quoi? Égale à RS parallèle à RL. Donc, RS parallèle à RL fois GM VGS. D'accord? Or, je nous connais la VGS. VGS, donc on a c'est RS parallèle à RL fois GM. Facteur, c'est VG moins VS. Différence de potentiel VGS. ونرجعوا دابا نشوفوا VG égale à quoi. Donc فين هي VG هو هذه هي VG وهذه هي VS. داكور VS الا كتلاحظوا راه هي نمشيو لهاد نمشيو هنا فوالا هذه هي S. VS سهله هي د لا طونسيون هو د البوتونسيال هنا وهذا البوتونسيال هنا الا قارناه مع V0 راه هو V0. علاش؟ باسكو هنا عندنا اون ماس. إلا جينا نحسبوا V0 شناهي راه هي VS moins 0 دونك V0 est égal à VS. فوالا ها هي VS بعدا ها هي باينه VS c'est V0. داكور زيد VG c'est quoi? فين هي VG؟ VG هي هاد البوتونسيال في لاغري. دونك إلا جينا نشوفوا VG كيساوي ليا هنايا هو هاد البوتونسيال هنا. داكور نمشيو للشيما ديناميك ونشوفوا شنو هو هذا البوتونسيال في البوين سي في الكوليكتور. فين هو الكوليكتور فوالا هذا هو الكوليكتور. داكور دونك هنايا سي كوا هذا البوتونسيال هذا هو في جي. فوالا هذا في جي الا جينا نشوفوه هنايا لا ماس الا جينا نشوفوا لا طونسيون او بورن ديال ار سي هي في جي. فوالا potentiel au bord de RC c'est VG. Or, parce que c'est 0. Donc, VG est égal au courant qui passe par RC. Ou sinon, le courant qui passe par RC, c'est moins bêta IB. Donc, VG est égal à moins bêta IB fois RC. D'accord? Donc, c'est moins bêta IB fois RC. Donc, V0 est égal à RS parallèle à RL. Facteur de GM, facteur de moins bêta IB fois RC moins V0. D'accord? Donc, on a V0, on a simplifié pour V0 الجهة وحدة. Donc, c'est égal à RS parallèle à RL. RS parallèle à RL, on peut le calculer parce qu'il y a بجوج. Donc, شي ما ديروش بحالي تقدروش calculer هذه وتحط هذه بلا valeur ديالها déjà calculée. يجي comme هادشي par chiffre يجي comme plus réduit. D'accord? أنا ما عنديش calculatrice هنايا ونيت ما بغيتش نضيع لكم الوقت في لي calcul parce que كلكم كتعرفوا ديروه. مي دو بريفيرونس ديروا هاد الميثود اللي قلت لكم. دونك هنايا نخرج هاد الموان باسكو غنضرب في موان بيتا اي بي. بيتا اي بي
RC. Yak. عاوتاني moins V0 facteur de RS RL GM. دونك هنا غير نشرط هادي في هادي وهادي في هادي. داكوغ. دونك غنجيب V0 لهاد الجهة تعطيني هي V0 facteur de 1 plus RS parallèle à RL. Donc voilà, RS parallèle à RL fois GM. Tout égale à quoi? C'est égal à moins RS parallèle à RL fois bêta IB. Donc il y a V0 égale à quoi? C'est égal à moins RS parallèle à RL fois bêta IB divisé par 1 plus RS parallèle à RL fois GM. Donc جبنا عاوتاني هادشي لهنايا ولا الديفيزيون. دونك حنا في 0 لقينا اون فونكسيون ديال الكورون ديال اي بي وحنا اي بي ها هو نقدروا نجبدوه اون فونكسيون ديال في اي. سهله. علاش؟ باسكو عندنا في اي شحال كتساوي لي شنو الكورون اللي خارج ليا من هنايا؟ الكورون اللي خارج من هنا هو اي بي. داكوغ اللي خارج غير من هنايا. دونك هنايا باسكو في اي سور ار تي سي اي بي. علاش؟ حيت شفناها في ديك السامبليفيكاسيون اللي كنا درناها في التيورم دو تيفنا. داكوغ. دونك هنايا دونك فوالا غير هادي بلاش كاع بيتا. دونك ها هي مزيان. دونك ها هي خارجه لنا اي بي من هنايا و اي بي ايغال كوا؟ ايغال او تي فنان سور ار تي. فوالا تري بيان. دونك او تي فنان سور ار تي. دونك نقدروا نجيو لهنايا ونديرو مي بلاتي. فوالا جوستومون. دونك هادي اون لا افيك نديرو هنايا افيك اي بي est égal à quoi? est égal à وي هنا راه في الكونتينيو باردون. نجيو حنا سميتو نجيو للريجيم ديناميك. ريجيم ديناميك فوالا في اي هي اللي خارجه من هنا وهنا خارج لنا اي بي. فوالا افيك اي بي تيغال ا كوا؟ تيغال ا في اي سور ار تي بي. فوالا نجيو نعوضو هنايا. دونك ها هي خرجت لنا في اي. دونك هادشي في 0 تيغال موان هاد لو نومبر هذا كامل نسميه واحد نسميه شي كونستون نسميه كا. دونك موان كا اي بي. Donc هنايا و اي بي سي كوا؟ سي في اي سور ار تي. دونك تيغال موان كا فوا في اي سور ار تي. عندكم تكونفونديو تخلطوها ما بين هاد كا وديك كا اللي حسبنا في السؤال الاول. هادي راه غير اعتبرنا حنا نسميها انا غير ا كاع نسميها ا كونستانت ا. هي ما في اللي يعاود هاد ليكسبرسيون كامل. دونك هي ا فوا موان ا فوا في اي سور ار تي. وانا شنو باغي في 0 على في اي. دونك في 0 sur VI, et là où le gain est égal à quoi? Est égal moins A sur RT. Donc il y a moins هادشي كامل c'est moins هادشي كامل غنزيد عليه RT في الدينوميناتور moins RS parallèle à RL fois bêta sur RT facteur de 1 plus RS parallèle à RL fois GM. Donc, c'est le gain en tension. J'espère que c'est clair. Donc, les deux dernières questions, il y a la résistance d'entrée et la résistance de sortie. Donc, il y a le montage. La résistance d'entrée, il y a de la résistance équivalente. C'est la résistance qu'on perçoit quand on remarque à l'entrée. La résistance de sortie هي la résistance اللي كنشوفوها في السورتي كي كنديروا لها كنديمونطيو لا شارج وكنكور سيركويتيو هاد لونطري فاريابل. باغ كونسيكونس اش كيجينا لي كورون زيرو كناتاكيو هاد. دونك هنا نحاول نديرها لكم. كنحاولوا هنايا كنديمونطيو هاد لا شارج كنديبرونشيوها وكنمونطيو هنايا واحد لو جينيراتور او جينيراتور دو طونسيون او كي جينير بيان سور واحد لو كورون اي زيرو. I0 سميو هذا E0. داكوغ. دونك هادي كنكور سيركويتيوها. دونك شنو غيولي عندي؟ لو كورون اي بي اللي هي لا ماس جينيراتور. دونك اي بي تيغال 0. دونك اوتوماتيكمون حتى في جي اس جي ام تيغال 0. شنو كيبقى ليا؟ E0 تيغال ار اس فوا اي 0. دونك
دونك وحنايا شنو تنعرفوا على او 0 هو ار انيسيال فوا اي 0 داكور. دونك علاش حيت هنايا اتاكيو من هنايا بواحد السورس دو طونسيون بور فوار لا ريزيستانس وكنحسبوا لو كورون باش نلقاو لا ريزيستانس داكور. دونك هذيك كتساوي لي ديك لا ريزيستانس دو سورتي ديفيزي فوا لو كورون سولون لا لوا د مايل لا لوا دوم. دونك ار اي تيغال ا كوا تيغال ا او 0 سور اي 0 داكور. وحنايا R I اللي بقات لينا هنايا راه هي RS. Donc RI c'est RS. Donc la résistance de sortie c'est RS ou la résistance d'entrée c'est RT parallèle à RP. Voilà, هادشي اللي كاين. نتمنى تكونوا استفدتوا معنا. Alors بالنسبه لهاد ليكزام كي قلنا سي ليكزام ديال الالكترونيك دو باز SMP S4 ديال FSR.